Bonsoir tout le monde. Merci d'être là pour ce nouveau café littéraire de l'impondérable. C'est le 229e café littéraire que nous organisons. Et aujourd'hui, on parlera beaucoup de la langue amazigh puisque nous avons avec nous quelqu'un qui l'a enseigné durant des années. Donc, Anne-Sophie Yessoun, marhaba Yessoun. Mohamed Aklia. Balkani ومرحبا ici. Bienvenue. أزول لك يسوق أزول في اللون معه أعطيك نصيحة من الدسم أقلع ذيني ما نسقط الشويت ثمسة مسلاي في كل شيء هو مسلاي في لا تراديكسيون في السوق مثلا أقلع ذيني نسلي ستيم مسلاي نسقط ثمسة ثنمرت واحد كي غنمشي ندوي في ضمانيك الصرايا التمازيغ حكوا لي تماشاوتي تماشاوتي ردي فس كزيك قميلة مزية كشنا ثالث ثاني نتمازيغ على قروي دبكيا كان كسكواس سميلا قلسوان كثيماني موين إلى ونو سلماد ذا مصري ذا مصري يصغر في عربس يفاق قيمة كيف قابلين نتاكوين كاين نهضر في المزيغ تاكويت إذا شا يخدم يجمع ديك كناريس إنك كدي سماونون بدا تا كدي سماون هو قارس كريم هو سالم هو عبد الله هو كل يوم أمك هي التي كنت تدير في اسمني لكن هي كلمة عربية كريم جاء كلمة جاءت من الكرم يعني كمال من الكمال جمال من الجمال أما إذا نوضع يسميون كي أكلين يا حوزة كينا كلمة جاءت من الأكل أي طبعا أيوة إيه ذينا إلى المبنى كيف طبق الخمسة تشين إيه بدأ نفا بديتي تحوس كان أنا من بديو ثقيل ضرق صدوق ضرق صدوق 75 Oui, c'était une époque différente parce que machin ثورة أكيد اللي il y a 2 minutes نعيد أني صفرحنا كويتا الساكينة غاسو لما اللي توفي ولا شتي اللي دا شو كان تقراد فيرا الساكينة غطاس يقتارون السمازيغ. Je crois que c'est le plus grand atout de toutes les luttes entretenues par les uns et les autres depuis au moins un siècle. Est-ce que tu es d'accord avec moi? Oui, bien sûr. C'est vrai que Mazir, c'est Idrissine, donc c'est là, Idrissine fond Amibertian, Atas, Ras, il a l'Ersas, la qualité, trop machin, Akinif la quantité de soins Haula. نقلا نغال غيين واسد نغال بنف لا كاليتي ما ولاش ولي تسالون وزميرات اللي لا كاليتي سكوت ديجا لا شي طوح لا كاليتي الساكيني وي لا بيان سور لا يتسالون كني ولم الحال لا نوي يسعان يخاف روحنا قبايلي نتمازيغ كثيره عن السن لا نوي هذول تسعنا راه mais voilà, je vais faire avec le temps, donc on va choisir les meilleurs, certainement, les lecteurs. Hein, les lecteurs vont choisir. Donc, شحال سكواسني تصرف في المزيغ؟ صرفت 18 سكواسن officiellement 95 2013. Voilà, شو كان بعدنا صرفت أقبل كلوندستينمون. C'est bien ça. En 91, enfin 89, اسمد يجدين فيغورا l'ouverture démocratique كويس نخلق ديال l'association سميس فول المعمري. Voilà. كسوحتني نسدا كنستاتيو l'enseignement تمازيغ. Les autres associations, comme la wilaya, à chaque fois, c'est d'une canne de l'enseignement de Mazir, ça c'est une refusée. C'est clair l'agrément. Nous connaissons aux Arabes, au Canada l'agrément. Mais là, aux Arabes, c'était en quelle année, Mahdaïlia? C'était en quelle année? C'est en 91. Oui, en 91, Mazal chez Tortel, Mazal. Parce que l'Algérie avait vécu quand même une parenthèse démocratique qu'on ne peut même pas imaginer aujourd'hui. Hein.
le chef de l'État de l'époque a été interviewé dans une émission de la télé algérienne et un journaliste, un ami, paix à son âme, Frère Dinamia, l'ancien directeur de la Tribune, lui a posé une question sur la sécurité militaire et Chadli a répondu sans complexe. C'est inimaginable aujourd'hui, inimaginable. Notre drame, c'est ce qu'on discutait avec les amis, c'est qu'on n'a pas vraiment profité de cette parenthèse démocratique. Au lieu d'asseoir la démocratie à ce moment-là, et c'était possible, nous nous battions entre nous pour des futilités. Et on a perdu 2 ans. 2 ans où il était possible de faire de très belles choses. Et voilà. Mais les associations, elles ont beaucoup activé. Oui, surtout dans la vallée de la Souma. Les associations oui, elles ont publié des choses, elles ont fait des enseignements, elles ont fait des cafés littéraires, des rencontres littéraires. Des conférences, de tout, du théâtre. Absolument, absolument. De la musique. Ah bah oui, bah oui, bah oui. Donc, après donc, l'enseignement guinéen, quand même puisque tu as traduit, tu continues à traduire si j'ai bien compris, et ça c'est magnifique aussi. سيرة كزيك نزرع بلي ثم زيختي يوكل تقيمي وكنت تنرني تلاقت تأثيرها اش شحال القرونيات تلا كان تيماويث بلوراليتي وضد الاواني وكل اتنر غثيره وكاين اذا سنغ اديقي بلا ثيره يتروح كا شحال هي بغي غادالو علمي دوسا سبيوث نذلي سايلين انا تسير يدمر تسير تتلو تمزواروث زعما غادا تحكوا في الناس يقرز شفاوات يدرن فوالا شفاوات يدرن دايلون ميموار بي يسمى يودليسيس فرانسيس رشيد اوزما رشيد بنزيما هذا يسمي بنزيما خمس سنين بارابور الجولان الفوتبول فوالا دعميس سي سون كوزان ثلاثة في لونسينيونت كسيدي عيش وليسي توسع مروش سميت غران الليبراني عجباس مليح اللي ترينا في الكيس قرنتني بروجي ديتود داخل لا كلاس صغار في وراشي سكوي صغار بيان كوم يفو اسمي يفوكل الا انفيتي لوتر زات وراشني فريمون تبوزي لي ديكاسيون بليس سيتي samedi ثواس elle a organisé la rencontre كايز داخل لا بيبليوتيك الفلاي لا بيبليوتيك ني حضرها كاين مي يهضر فريمون سيتي ليستوار تري توشونت انا ميتواليغ تكوال يهضر تقبيليت يسعايف تقبيليت داني الهم مليح الناس هذا اللي سايف اللي تقبيليت يقولها ماشي فرانسيس فينا يدكشم تيكتي ناس بوركوا با ترادويغ على إما ليا كان نهضر على سناس ما زمرات ترد عليك المزية شي تحايل فوالا بيان سور سلا سلمى ثيم دناكا ما بيان انكوراجي تدير الموا كل ياس ما فوكرون دي خوز قردينا سوينا ذا مغار مسكين يوغا ذي بفرشة حترالها je fais de mon mieux. Bon, finalement, il faut qu'on fasse ces غلط. إنك غلط ثلاثة برا. أنا اشتكيت لك خاب وين نتفاصل. فوالا. إذا غني قبل أروح الزريق. رشيد الزمايل باليمن تعيش بالجزائر. زريق غير قصدك ندير باساج. إنك سقط تحضر لنا. مي قلبت دروحني بالطاولين يكون علي ماركه بلي Donc il y a un peu de tout. Hein. Il a même Rachid Makhloufi la Guinée, le football, Saint-Étienne. Et oui, يعاوني يدمر أكثر هذا.
Bravo. Avant de donner la parole à la salle, j'aimerais donner la parole à un homme qui fait beaucoup de choses pour la culture, Amar Arouhardagui. Arouhardagui. Amar Marhbaïsik, il habite à Rouen, il émerveille Paris par la culture. Ah, tu annonces. Merci toi, comme ça tu vas apparaître sur le Ça va? Ah donc, Zulf Lawan, c'est la Mercedes Youssef. Donc, je ne suis pas parisien, je suis rouennais. En fait, je ne suis pas normand, je suis kabyle, mais j'habite Rouen. Nuance. Donc, je suis secrétaire général d'une association culturelle récemment créée en 2021. On a créé l'association en mars 2021, oui, c'est ça. Présidé par le Fki Hassan, qui est aussi quelqu'un qui s'active très bien, qui s'active beaucoup dans la culture. Et on a commencé avec un café littéraire à Rouen. Comme à l'époque il y avait des restrictions suite à la coronavirus, on a décidé, j'avais une amie chinoise qui tenait un bar à l'époque à Rouen, mais qui est devenu aujourd'hui un kebab malheureusement. Donc j'ai demandé à cette amie-là chinoise de lancer un café littéraire. Elle m'a dit, il n'y a pas de souci. J'ai dit, donc nous avons deux figures de la littérature, une chinoise qui était l'une des figures emblématiques de la langue chinoise, littérature chinoise, Luxun, et Mohia. Et Mohia en kabyle, donc c'est un mariage en fait, c'est pas un mariage, c'est une amitié entre moi et elle, donc c'est tout. Hein. Après, j'ai dit on va faire un mariage littéraire entre Mohia et Luxun, et Mohia qui a adapté plusieurs travaux de Luxun, donc c'était l'occasion de lancer ce café littéraire. On a organisé la première rencontre littéraire avec un peu politique sur la liberté d'expression, c'était avec Mouziana Ben et Aïnouch, et par la suite il y avait des amis rouennais qui venaient, voilà, j'ai invité des amis poètes, écrivains, pour animer des rencontres littéraires. Par la suite, après cette période-là délicate de la Covid, on a décidé de lancer nos activités ici sur Paris. Et c'était, on a commencé avec des rencontres littéraires, et une fois, la responsable de la maison de la vie associative, Madame Thiam, que je remercie infiniment pour les efforts fournis de sa part, et elle nous a beaucoup félicité la tâche pour organiser nos rencontres et nos festivités. Elle nous a demandé notre projet, qu'est-ce qu'on veut faire, voilà. Et on lui a dit, on veut organiser un festival. Elle nous a dit quoi, un festival? C'est trop ça, non. On a dit non, c'est pas trop, on va le faire. Elle nous a dit en combien? Une journée? Non, en 3 journées. Mais elle nous a dit c'est beaucoup. En plus la poésie, il n'y a pas beaucoup de monde qui aime la poésie en ce moment. C'est pas comme avant, ce n'est pas la France du 19e siècle. Aujourd'hui, c'est un autre monde. Donc on a dit on va essayer, on va tenter, on va oser, pourquoi pas. Et donc c'était l'idée, on a organisé la première édition qui était un hommage à Mohamed Ahmed, qui est un poète contestataire récemment mort, décédé à son âme, et un poète français qui s'appelait Sylvain Maréchal, qui était un poète de la Révolution française. Donc c'était un pont entre la rive sud et la rive nord de la Méditerranée, entre deux cultures, entre le pays natal qui est la Kabylie, l'Afrique du Nord, Saint-Mesra, et le pays d'accueil qui est la France, qui nous a accueillis et qui nous a ouvert ses bras, qui nous a offert aussi cette belle langue française pour pouvoir ouvrir nos yeux sur le monde, sur l'humanité. Et donc on a organisé cette première rencontre. On n'était pas bien satisfait vu les moyens insuffisants, mais aussi c'était une expérience, je pense que c'était important pour nous comme expérience. La deuxième édition c'était mieux, c'était un hommage pour Mohia et Nicanor Parra, donc un anarchiste, poète anarchiste chilien, et aussi un grand poète
et dramaturge, écrivain, kabyle. Mahia. Donc c'était comme ça et on continue encore à travailler. J'espère l'année prochaine, cette année-là, c'est le festival bientôt pour les amoureux de la poésie, pour ceux qui font la poésie. Donc je vous invite tous à venir et il y aura une surprise pour le 13. Je ne vais pas divulguer la surprise. Donc le 13, 18h, vous venez. Donc il y a une surprise. Je suis partie prenante de cette surprise. Là, je fais partie de ce travail-là, mais ça reste une surprise pour vous, on va l'annoncer bientôt. Il y a une autre surprise aussi, c'est le livre collectif que j'ai coordonné avec d'autres poètes de différents pays en fait. Il y avait de grandes figures aussi, que j'ai de la chance aussi. C'est un livre qui était préfacé par Rachida Belkacem, qui est écrivain, poète franco-marocain. Il y a aussi Pedro Viana, Jean-Pierre Guevara, il y a Sarah Moustral, il y a Maggie de Coster, Benchir Kamel et d'autres. Donc voilà, donc je vous invite tous à venir donc au Festival de la Poésie, la tour poétique, la tour en référence à la Tour Eiffel. Voilà, merci beaucoup. Et ça va se passer à la Maison de la Vie Associative et Citoyenne, au 15e arrondissement de Paris. Donc c'est un hommage, on l'a intitulé les Olympiades poétiques par rapport aux Jeux Olympiques, mais il y aura d'autres sports, c'est le sport intellectuel. Et on a rendu hommage à un poète de chaque continent, dont Lounes Mahtoub, poète, chanteur engagé. Merci beaucoup. Merci. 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 C'est une surprise, donc voilà, elle va rester une surprise. J'ai beaucoup d'admiration pour toi, Amar, parce qu'il vient de Rouen, hein, pour secouer un peu le cocotier parisien culturel. Donc, Adnoura al-Thuram al-Mazir. غاد نوغا المحدة كلي بركاني غاد نوغا الهرون يسقسيون نون دونك des remarques, des questions. L'idéal, c'est que les questions soient précises, concises et pas trop longues dans la mesure du possible. Hakim après. Bonsoir tout le monde, désolé. Qui va poser une question qui sera peut-être un peu surprenante. Est-ce que l'un est plusieurs? C'est tout. Tu réponds, comme ça on va pas oublier. Je suis تقبيليس ايوا تقبيليس ملمت يوث تقبيليس جدا ولا شطات يوث تقبيليس اذا شو كان غنمشي في الحاجات لا اي عدا نسقلا شوالني ثمازيغ يس ثمازيغ تجمعات الطاس نتمسلاين كات تشاويث تترقيث تمزابيث ماشي ديال ثقلان تقبيليس ديال كراسنت الساعة ثمازيغ قراكني ثمازيغ كإيمانيس ولاش نقرا لا لونغ ثورا السيئة ونقرا لا لونغ أمازيغ لي لونغ أمازيغ أو بلوريال لا تطاس تمسلاين يا يوث تشوثليث تقبيليث سيت اون لونغ تشاويث سيت اون لونغ تمزابيث سيت اون لونغ سيئة أحمد في هذا مولا شغلي في الباركورينيك في لي بروف دو ماتي في ليض ومن بعد مازال تمشي على مي الصوبة كروان شتاقين اللي ما تستروميت اون بلوس فوالا اي بي ايديني نضمن شو بوغورني ديموغراف دي سوقي تاكي سوقي نتروميت في تقبايلي مشي مالا عكورا مالا وهورا كي غاينا في سبيسيفيك كي غاينا في لا ترادكسيون كي لادابتاسيون كي ميرسي دنو غالغ روري اللي كيد نيف سكواس 80 بدير بروف دو ماتيماتيك سفراسيست باش كنت زريم لارابيزاسيون في الحقل
وعطل غالا 30 سكواس مابري 84 85 تبدا تعرف إلا قد صغروا تعرف تمشي سكواسنا مزوالو 84 85 سير دي كلاس يصغر فرانسيس دوتر صغار خمس تعرف عرفتيني يتواغي تكويس تصراتي شويه كلا كلاس اللي تعرف تهضر فرانسيس تسمع عرفتي ثقال انه نوضعن نخدم تعرف عامل 95 على سميتو 90 من 80 صغاريت لي زاسوسياسيون ثقال 95 أمي تساوي الأشياء نروح دلوقتي لا راه يقلق خمسة وقورن لنا طاس وقورن دي تزوارا نزرا كويس ويدير يحكمنا سورتو ويدير يحكمن ويدير طفن ليدوكاسيون ناسيونال ديال الجزائر سي دي باعثيس دي اسلامو باعثيس تبغينا راك مزيان غاس نفكني وساون دي انستركسيون بحال الخمن وتغنى راه والو حقرنا في المليح حقرنا ندخلوا وياهم بوفات لا بوليتيك ماشي صغاريين ماشي ديال نوغور تمكتار السم زوارو السم زوارو يغتساول ايوا كنا نبدو الاكاديمي نروح الاكاديمي للجايس الا يو الديريكتور الاكاديمي ماشي لزوج خاطر المستغانم يبدا يدينا لان لي ديريكتور ني دي زيتابليسمون كالنا يبدا يسقبقب دينا في السن نو دي تاركيكينا كوزيكس سينيور الدغور على دي سقبقب بين ما يساغي يسخوف اي صاودي مردينا منك ضغرم وراونني كلا نوزو يعني مثلا مراول كون استخرنا الناس نكوني ماشي كان دي فونكسيونير مي لا دي ميليتون ما باغا استخر تا استخر غير ماشي حاجه كرا سينما الا انك شي واحد يشرط في الماء تكمل ما تصغر ملي ما تيالون كامل صغر لي مات شو يديك حنا شويه الخميس تنبديت لي جور لي ويكاند في الخمسه في ساون ما الا ندير ديك بانا تصغر ناسنا كاين سواء نصغر انيكما ثمازيغ نشوف تمازيغ دوكا صغر ثمازيغ كان ولاش خاطر بعد نسكر تابوت نديرو لاز نفرض السنه كالكو جور ابري سو عاود يغرياض انك تخدم اكلونها لان وغورن ماشي ديوان ثقال هذا ادمينستراسيون دائما قالنا اصغر كميزاب قال هذا صغار كميزاب في السنه مزواله ولا شيت الكومبوزيسيون ولا شيت وتدرك البولتا ولا شيت ليكزامان ولا شيت ماشي ديوان وحده ونسعره السنه مزواله نسعره ادريس لي مانيول سكولير اون افي ريان دو تو نخدم كان هكا عندك دي تكست نتكلم 3 رومان شي واحد وين انا رشيد علي شفافه الا نعمر بزاف الدواس الا اسكوتي ساعدي يقول شي واحد ندير باش نتكسي دراسات باش نخدم اساسي هاي سوفيزون لا ميتاكالا نصاوب تاكالا ولا لا كل مانيات سكولار كسكوا سنزون هذا سكوا سويس سقسي وسنا شدنا ذاك اليوم ذاك شو نوغورن وغورن السوقيت نترومي في القبايل وغورن السوقيت شريتي ديال لا تيرمينولوجي مودرن سي دايني تخصون يكون قبايليت الى قيادتي كانت الى قصد فوض امكانتي دينت استنفادي في النظم يعني كانت في تيمسات الفني النظمي اللي كتفضل امو ايوا كانت ادمي بدا شي سمير زول فلون ناكي شي نتصنبل تصيد دي بيردرا باسكو ما عندك لي بلاد ماشي كان تجمع ماشي كان لا كونفيرونس مي باغ كونتر تجمعت شي طاحني السنه هكا ديك السكاكي كراس زامي اي لي ميليتون
c'est-à-dire le mouvement surtout 81, signé de Staoul, avant, c'est-à-dire il y a l'enseignement et tout. Et aussi, ça a aussi la casquette, c'est un musicien. Et un seul chir. Ça veut dire, تلقى الشيء كان يدير لنا كلقى ينسى الشيء طو حتى ينيس. Donc مازال ما نقدر شيء طاح في الباركور في الميليتونتيزم. الشيء طاح كلقى طاق ميزيسيان. لكن اللي كنت نفكر كان اسكو مازال يقرا كيف ما تهضر لكم مازال. تنها. سمحت لي ديال تخصيص في الميليتانتيزم هنا ديك زيك لا تمثال ديوث نسيان en 81 la marche du 19 mai 81 la marche هي la semaine de Zran qui je faisais partie d'un petit comité de Nexter, on était 5 لنا نكوني دي بريبارين لا مارش نخدم دي زافيش نخدم دي باندرول نخدم كيف يون حبيبه كنين بابا شي ساعه حانوت العشاء ذكير في المحل العشريه هذه خمك هذه السكر حانوتني كنا نقيم الزداخل تاع جروب دو 5 تاوينا بيان سور شي عنا كايس كذا شي بلان دينا اني نخدم لي بوندروني نكتب لي بوندروني داير شفيغ ميم في لي تروا سلوغو يقدر لي بسبحني لو بروميي قال دو نون اوف ديتورنمون دو لونيفرسيتي دو بجايا باسكو سكواسني فادينا ريمارك لي لونيفرسيتي ديال ديتورينا جيجل pour les libertés démocratiques et Ouistrata c'est pour la promotion de la langue et culture amazigh. عندنا كان من تدو الفيشيو ونسعى انا لي موين سوشيال الدنيا كي حانوت مسمار نسبار تبسطوحين تسوي نسق فوالا نفض كير 12 بساون نقالك سبحنا نقال نتقال نفيشي نزيد كي دارت نفيشي ثنت اسك اللي غرات تبدل لا ماتش بور يسدات كينا تقيم ثالث لي بوندرول اليوم اني ولا شان الكوراج انت دي سيبون فوالا نو سايون دوك هذاك نير الناس كتي كان هانتياوي ناس ساويت انت كساشي ساشي دابا كان تصور خص الماس الغاشي سال حسن الغاشي انت واحد نسى ايش كي سي باسي الغاشي تنجمع جينيرالمون زاف نسى مننا يديني يبدو انت كل بيت الساعه من نص هنا كيبدو فوالا كسدوخ نجمع عندنا الغاشي ولا نتانينا في كيسال حسن دينا الغاشي نور الزرع انا واحد انت داخل انت تنزور في البسلاف الثالثين فوالا الميليتانتيزم بيان سور ما صغار كنت مازال يبان الميليتانتيزم Et la musique? La musique exige اسمينا يساعد ساعات سنين بلا مرة ولكن نكذو جيتار الواحد ينسي هكا تنبسم أكلي وي ما زلت تحفظ على كل وي اسمي في الهذا المغاربة مثلا حنا ربي باش ميذكرا كي قلا كل زيك غارة تا قالاش غارايا اسمع لا تدو ميم حسبي مقرا الدريه وش كلش ما تدار روح الصرا شي اللي قد ما تغرم مثلا خط انه ما كني كان أكلي دابا اسمحي لي انا كاين نكون ماري يعني صحوي يسقسيني غتزي في نطاس مي ساكيات اللي هي ديك اللي تزورا كينا مرحبا الشيخ عسامان يعطيك صحة في البقاقية جوست ان بتي رابيل وذ السيناريو يعني مورث القبائل الصدوق قسمت كلمة سندوني في ذا الكانون تيركي
les premiers militants de Mazir dans les années, enfin, 70, ديني تفرورين في السلاقة ديالي بنات فوالا دونك ان كرون سالي وراش نصدق هاد الزغير راه ما قبل كيتسقسي لان واحد هكا دون لي زاني 90 تمسري كيوصل هذا الا ذاك تيستهوث لينالكو ساكن يروح يخدم كرا كيزوزو سقسات يسد داك النساء هذا واحد ثلاث ايام كاين كثر دارت نسقسي يعني غاسا شوف ناض يعني ديال رايكي فهمت ذانا تشوفوا الشيخ مزيغ تاكويت اشوف ميزه لا ديالنا نصدقوا ثرا إني تشوكا ذا العالي كاينين ري غازد اسك يعني تشوكا سيت اون رينيسونس إني كيزمر الحاله كني دونك ما بروميير بوتيت كيستيون اسكو إلا ووراكي لا رينيسونس تمازيغ ثاكي ما إلا إني دمي ثاكي ذا سقسيا مزوره في السنات أكن ولا أطاس كتابيني دي تشوفو دي تفهم دي ثمور القبحي أطاس كتابيني قبايلي دي تفهم أرمي يدن بويس الأخبار باللي دابور تنوزونت كتابيني ديوران استعربت ساكين قبايليت ثاروميت تنقلوت ذاين ولا ذاين من حضر دونك ذاكي ما إلا واش الزمر غادي يديني فايدي يسقسي نقالو دونك لا رونيسونس لا في كتابنا تنوزونت est-ce que vous vous êtes mis définitivement d'accord sur la langue à pratiquer? Je parle en termes techniques, puisque ماشي داينا قد مرة ثلاث قبايليت الفرعون ثوارد مع مريث ثوارد أوزر غير اسمه سواقين قالوا اسك افوترافي تخيلك اسك تبضم اليون مكان اندا كونوي الشيخ تميسفهمم يوكنا غديني ميكوني ونسينا راه باقي بغانا ظهرون غادا دارون اندا تصوضم ذا شو ذا لو بوان فينال خاطر تمسلي تموت سعرها ان بوان فينال c'est-à-dire des règles, etc. Et c'est pas une question politique, hein, parce qu'on peut parler des académies, on peut parler de tout ce que vous voulez, c'est pas le plus important. Est-ce que, le point final, الزمرات مني ساقي قد ما ثكثفت نفرد بالمختار هذه حفظها هذا المضاريس تقبايليت هذا لويس سي بون نغي لو شادي نرفض اسمحي لي عليك ما طرق فلاش ما لا سقسيك نسرني دا سدعوذه يعطيك صحه تنمرك كنت نر ثمازخ قميني ديكشم غارو غرباز سويد منصيب دايني دي كان يوم نروح ذا جديد ذا نبدل نخدم الفلاس ماشي امزيك زيك ولا شويه تيرار ولا شويه تيتالون يتخلع الحال يوم ثوره خاطي الا شويه نسيرم غاس مازال ثوره الا اللي خصها الا وين يخصن ثوره ما تقول غوالدنا ذا كاينين مايله ثمازيغ نافق غير ثاني ديوث تشويح ثاني ديوث الا فاش فاين مسفهم ايمي تنصغاراي ثلا كاياد الباك البيام ايوا كانت تنصغاريت ما تنالو اتيالو يون قم كان ماموراتك الصدوق لينا راه كنا راه تارون كايو تارون كيزيوزو تارون عندنا يوث لانس دارك غا ساكن الفورا مازال الا وين يخصن مازال نتراجي وسنا والله لا تمثال وفرين تاعها مازال وفرين تاعها شو ثوبت زعما بني فرانس ثوبت يفرا الشابس Tamir, juste une petite parenthèse à clé.
pour ce qui est des livres vendus en Algérie, c'est toujours les livres de langue française qui sont le plus vendus. Et jusqu'à aujourd'hui, le livre le plus vendu en Algérie, c'est le livre de Tassadit Yassine, Aitmanglet chante, qui a été vendu à près de 35 000 exemplaires. Sinon, on va redescendre jusqu'au livre de Kamal Daoud, 15 000 exemplaires. Sinon, les tirages en langue amazigh et en langue arabe sont très faibles. Je voudrais justement faire, oui, c'est très bien, il nous faut une précision sur justement cette standardisation de l'amazigh, surtout du point de vue de l'INALCO. Merci. Avant d'arriver à la standardisation, juste pour pour les chiffres là et tout, c'est pas le livre de Tassadit Yassine qui vont dire à 35 000 exemplaires. D'après Saïd Saadi, c'est le livre Amirouche qui est en zone. Enfin, après, on peut remettre en cause le Hazard. Plus de 60 000 exemplaires. Le Hassan qui est là. Enfin, c'est pas ça le problème. En 2023, ça c'est pas ni Tassadit Yassine ni Saïd Saadi. Le roman de Mohamed Salahi, c'est le livre le plus vendu sur tout le territoire algérien. C'est un roman israélite et l'autre, voilà. Il a été vendu à combien d'exemplaires? C'est par milliers, en tout cas c'est le plus vendu, en français et en arabe. En 2023, je vais le dire, après, je ne sais pas sur... revenons maintenant à la standardisation. Une chose, plus sérieuse. Une chose sérieuse. Voilà. La standardisation existe. L'évolution de toute langue aussi, même le français quand même, qui date de l'Académie française, elle date du XVIIe siècle, voilà, elle est encore en évolution. Quand une langue, elle est stagnée, donc elle est morte. Voilà, c'est comme ça, les langues évoluent comme nous, voilà, comme toutes choses. Après, aujourd'hui, on peut dire 95% concernant les règles orthographiques, la grammaire et tout, voilà, c'est ficelé, l'affaire elle est réglée, sauf si quelqu'un souhaite avoir une petite chapelle, ça c'est son problème. Sinon, dans l'ensemble, il n'y a aucun problème. Il y a 3 universités quand même qui forment chaque année des milliers de licenciés, de masterisants, de thésards. Il y a Gvgaïs, Tizi Ouzou, Touviret, la Batna, Ras Kakani Vidal. Mais voilà, c'est la même règle, c'est partout. Voilà. D'ailleurs, il y a les maisons d'édition, celles qui sont sérieuses, l'édition Hachab, si tu ne respectes pas les règles qui étaient faites par les chercheurs, les savants de cette langue, et des spécialistes, ton livre ne sera pas édité. Et les règles orthographiques, on doit aussi rendre hommage à André Basset et André Picard. Il y a une grammaire qui date de 1948. Elle est encore en vente en ligne, si vous voulez l'acheter. Ça coûte un petit peu cher, 55 €, mais elle est là. Tous les travaux sont venus après, c'est une dérivation. Voilà, après c'est une évolution de tout cela. Il faut imaginer que ça fait quand même 2000 ans. 2000 ans. Cette langue, mise à l'écart, elle n'est pas enseignée. L'enseignement de Mazir 195 avec Dalraïakili, c'est une renaissance. Et c'est vraiment symbolique. Et même les détracteurs de cette époque, maintenant, ils se rendent compte que c'est une renaissance. Imaginez-vous, voilà. Tous les peuples de porteurs méditerranéens sont disparus. Nous connaissons Mazal Arda. Voilà, on قيمت وما زالت تمثليها قيمت
Voilà, après, on ne peut pas rattraper 2000 ans de retard dans 20 ans ni 30 ans, voilà. Merci. Oui, une seconde. Ce n'est pas pour polémiquer, mais Farid, mon ami, y compris en France, les chiffres que donnent les maisons d'édition sont souvent faux. Y compris en France. Je vais vous raconter une anecdote. J'ai été journaliste en Algérie. À un moment donné, le quotidien Al Watan disait qu'il tirait à 200 000 exemplaires. J'ai fait mon enquête personnelle. Il ne tirait qu'à 12 000 exemplaires. 12 000. Alors 200 000, 12 000. Ce n'est pas pour minimiser du rôle et de l'importance de ce journal. Par la suite, son tirage a augmenté. Mais à ce moment-là, le quotidien d'Oran imprimait énormément plus d'exemplaires que Watan, que Liberté, par exemple. Akhlid, vous me dire quelque chose rapidement pour qu'on donne la parole aux autres. Expérience, voyage empirique à travers le monde du livre en Algérie. Je participe chaque année aux salons les plus importants. Alors bien sûr, c'est pas une science exacte, hein, le regard d'un type qui est assis là, mais on se rend compte que le nombre de livres vendus ce Mazir est absolument exponentiel. On le sent, je parle de la Kabylie, hein. Attention. Hein, c'est là où il y a la demande. Mais je parle de la Kabylie. Et c'est absolument un phénomène extraordinaire. Je dois avouer que moi je suis extrêmement surpris et à la fois anéanti, hein, parce qu'on nous relègue. Au contraire, qu'est-ce que c'est? Je te rassure, la clé, Youssef est positive. Il ne voulait pas t'anéantir. Je ne gagne rien du tout. Même pas un café. Donc je me présente M. Bouchma, je suis comédien, en même temps acteur associatif. Donc قبل commencer je remercie مسجرم وكنت عقلنا داين تدويل تايا تدويل قاعد نقبل نخاطر الحاجه يقرزن مليح يدي سبانين يرقزن يدلس كنت يضمن النظام كما السي فرحان يتبلغ كما تنام عندك اللي هي ستنام كنا نعترض مزيغ كنت من كيكلا دونك ما عندك اللي انا كنت درتيون نقدرش كان السبور نقدرش دون بامال دومين il était jeune dans صغير اثني لا il est sollicité par tout le monde يعني يمكن داز كما تنوضيا قصد تجي ثاني في فرنسا ما عندك اللي خاطر كان كي بوكو دوني مزيغ سي ان غرو ميليتون فوالا سي فودي كرزن كما الكبريدي ميرسي كما صحيح Youssef. Il y a quelques enfants. Oui, bien sûr. Oui. مساء الخير في الأول. كيفاه كيتسقسي سي محمد كليا فكرة الحوايج تمزوارو تمزمضا دين الفكرة نسينو أولا تكتب تاكي ترادوي هكا. داكور. في السنات فاه كيتسقسي هاد بالك سي با اوردر دو جور كسويتا كي يتعشى كامل مي باسكو مي دين قفاريد ينايك سي با ان 20 ans qu'on va rattraper لو روتاراكينا في مي تلاقيو الحاجه يستخدم الدنيا تورا وزري غير ملي كرا لي زانفورماسيون يسعد يعني لانتيليجونس ارتيفيسيال ماشي لا ترادكسيون كان لانتيليجونس ارتيفيسيال. Ça ne concerne pas uniquement la traduction. Ça concerne les corrections, ce que l'intérêt peut l'analyser, mais c'est-à-dire mais il y a un travail qui se fait hier, avec les spécialistes dans le domaine de l'informatique, de l'intelligence artificielle, toute la grammaire تقبايليت ما يعني انا كنت توت لا ليتيراتور تقبايليتي تويتو داين رجال تقبايلي حسب يا ربي تخدم ميم بون دو جيون
ماشي لينا كون سيدي قرا دقيقه دون دي زاني افونير لو كان يعني الحاجه اللعيبه دخل من دون دومينيه فريمون تقبايليت ريليو سير ماتاس دا شو شي زمرض ينظم ما الا صاير في لي زانفورماسيون واش اي لاك تروازيام كيستيون كشي قال الشيخ تمازيغ على كل حال تخدم مسلي كاركتير لاتا باش راه دينير يعني اوبجيكتيفمون ماشي الفات كو لي كاركتير لاتان اوبجيكتيفمون يكسن لي كاركتير لاتان تيفينا امبي يعني زر تيمسلاكي سو البلان استراتيجيك بلو تار on voit qu'au Maroc par exemple خدمنا في تيفينا je ne sais pas au niveau du Maghreb mais il a plus tard il y a une confédération عندنا خدمنا كان مزيان دا شادين صحيتو تمام بدوك سقسيو نقالو كان أين عنا السيرة إوا كن أتسدو غالزات قبيليت إوا كن أتسدو غالزات إلا قاس سيرة سكيل نتبطينيت نزميرا راه نخدم السايني ستيفينا يقيمن أشحال القرون يولي تغبار تصدر ماشي دين واسلا غنغاس ما نبغى انا روسيس الا تسوين عنها الا قد يخدم دراك لا يخدم ماشي يوث ثورة خاولي عطاسي قدرنا كثيرا فينا ماشا اني تافي فينا لا انت شحال ثين نسامر ثين مالو ثين نتلمس ثين يتسمى لاكاديمي بربر لزان 65 66 نار ثايد يدخلنا كثيرا المروك ثالث مد نجبد ثاين المروك نتمر في المروك ما إلا تارونا السا ستيفينا ذي الحال تماريث نيران أشكو قوم ناسن أذارون سلاتينيث إيراث الحال فرنن J'ai une seule chose à dire, je n'entrerai pas dans les débats techniques. La standardisation, elle a commencé en 1990. Je pense qu'Armini, il a dû être un des organisateurs de ce séminaire de standardisation qui a eu lieu à Tipaza, me semble-t-il. C'est la standardisation de la langue amazigh. Kili, c'est pour te dire merci à moi, Kili. Je te découvre. Merci pour ta gentillesse. Merci pour ton humilité. Merci pour... Je découvre quelqu'un d'extraordinaire. Ça vient du fond du cœur. Moi, je suis cash en règle générale, je dis les choses comme je les sais. Et deuxièmement, tu as parlé des événements de 80 qui ont touché la vallée de la Soumane. Il serait temps de les restituer dans le combat démocratique et dans le combat de la Kabylie. S'il y a des gens qui ont participé, un certain nombre de militants, dont Aziz Tari, dont beaucoup de camarades que nous connaissons tous les deux, si on pouvait éventuellement écrire du moins cette histoire et la restituer au récit des luttes démocratiques pour la Kabylie et pour l'Algérie, ou simplement pour la Kabylie, ce sera à voir à ce moment-là. Voilà, c'est tout ce que j'avais à dire. Alors bonsoir, Samia Ziriat et Radia Douati, nous sommes de l'association originale de Bonnet-sur-Marne, originale comme origine algérienne, qui a pour objectif de faire connaître la culture algérienne. Depuis 2003, l'année de l'Algérie en France. J'aurais quelques petites questions, monsieur Aberkan, c'est ça? En fait, moi je suis parmi les militantes de la recherche généalogique. J'avoue qu'avec mon voisin Idir, je lui disais qu'est-ce qu'il dit. Je suis extrêmement complexée de ne pas comprendre, et ma cousine également qui me dit il faut vite organiser des cours de Tamazirt à l'association. Mon nom de jeune fille est Bouharati. Bouharati Zirem. Monsieur Zirem. Et quand j'incite toutes les personnes que je croise sur mon chemin de leur dire profitez des réseaux sociaux pour faire votre recherche généalogique. Comment ça se fait que mon nom Bouharati soit la seule famille, la nôtre, qui ne parle pas en kabyle? J'ai fait des recherches pour découvrir qu'on est issu, pas de Sétif, mais avec les Irem, des Babor. Il n'y a pas un seul Bouharati qui parle
qui ne soit pas kabyle ou qui ne parle pas kabyle. Comment ça se fait que notre famille, mon père, voilà. Donc faites vos recherches généalogiques grâce à Facebook, utilisez Facebook qui est un incroyable pour de chercher d'autres familles, d'où ils sont, les Bouhara, Bouharati, parce que le nom a été charcuté. Nous avons un grand puzzle immense à reconstituer. Parce que, comme vous le savez, au temps de la colonisation, on a coupé les noms pour que les uns ne reconnaissent pas leurs cousins. Juste une dernière question, Mohamed Akli. Nous sommes à peu près à quel, si on compare avec une autre civilisation, puisqu'on commence à peine à, comment dirais-je, à mettre cette langue, à la reconnaître déjà comme langue officielle il n'y a pas très longtemps, à l'écrire, donc on lui a créé un alphabet, c'est ça, Tifina, et à écrire des livres, donc à peu près par rapport à une autre civilisation latine ou autre, nous sommes à quelle époque? Donc c'est un nouvel âge qui va commencer, nous sommes au tout début de quelque chose, d'une langue qui a été préservée par l'oralité. Je ne sais pas par quel miracle, le kabyle, aujourd'hui, vous pouvez le parler et le comprendre grâce peut-être aux aïeux. Comment ont-ils fait pour le préserver? Et nous sommes à quelle époque par rapport à une autre civilisation autre? À quelle échelle du temps? Voilà. Merci. أول سنتين تقبيلي ناس سمازيغ سماسا جنرال سلا تيماويت كان البلوراليتي باش تدير مرض نفتورا تيمسلايين يقلان تيزياسنا ديسان غردا le latin, le grec aussi, ils ont tous disparu. Ça veut dire mazal يتسدى jusqu'à présent. mazal c'est un miracle justement grâce à كن دنا كثنا كانت تسنقرن ولا دراويش ولا دراويش malheureusement. On va prendre 2 ou 3 questions avant de terminer le café littéraire. L'intelligence artificielle, oh là là. Kamachi d'un roman, c'est pas un roman, mais c'est un récit autobiographique. Rachid Ouzmani de Mjahel. يمسلاي جلسين سورتو إلا ذاك الجيل أربعيش قاس ندوز قلني موت باباس السنة وري عطلا ذا غلسميك صوض 10 سكواسنا كني ثرنا ثموت يماس يكرد وحدس يمسلاي دوك في أمشي تيدير فنتي تقبيليت ناقص تجاري ثوكي تسوماتا يمسلاي في ثالثني وقبل تراضويتشين نماذال وقبل لا دوزيام غير مونديال الشهر ثم حقرانيت البطل النوروميم ورنو غرس الطنان التيفيس التيبركيلوز الفربعة السين حكاية تقصيت لسان كي كشم ولا فلان ذي فرنسا أمكي توظف سينا بكي ساعات كنت الحبوس بالحبس غواريض الميدا سميت فرا الكيرا تمشي كان بلا مغارينا رشيد وزمار ثورا مازال يقدر نسال سلام مستوزن نشوف هاي ساعه 92 بلا عمل مازال إلا ثقسيت اللي تري توشونت تغربت إلا كلش ازدخل كاميرا كان كلام من ديالهم زعما نهضر في كلش كندا مزيان نيغد الساعه 11 سكواس المعمريت يفاد ديمانيس كمدينة الجزائر كايرول سيكوخام اشكو كوخام بغانا الشهر بغانا الزر كنيتي يقموت باباس سينا لا تسكني الورثه كيف وبغينا راه هذا هذه قيم كوخام هي حكايه ديال نسقسيت فهم داين يعرف مليح يعني كل ياس تشيع عن هذيك هذه وي صغار مزق الخلا ينواس ميدي وي صغار السنه لا الهواء يفزق مرة
إلا خصك في الزمان ما ديك الشم يبغى دي السكو إيمانيس الشباب غادي السوا كانوا نقول ما لا تجينا اللي عندي كانوا نادي صغير أن الناس تروح تاتينا واش هي ضس ذا قالتي كان يوث دوكيل يكشم غير سوا كان ديكن اش سمى ظني ذويني كزكاكني وزمارات ديال سيلس يسلسن ام كيهضر الفلاس ام كيهضر الفلاس ولا فهم الاثنين وانا سيكن نولي اتصل دي سلالان ثاني سلالا كيت يتمسلا يبقى كرتا الصبح يتزيك اروي يزرع يتدو ضرورس وين يغمس يعني تلايوث الحاجات ثاني تيدس دارك كتبت حكايه تيدا كاين هضر الفلاس بغانا تنغن ما تنغن باش هذاك سنقول زقوم وبتساوي الورث اوريدي لا شو انك كنت تسدي على ذحيق إيروي الغد الجزائر ولي السين تمسلات نتاع عرب ولي السين تا فرنسيس وري النوم تمدين سيكر ذا مسدرار يفاد مانيس كما سوزلي قيقان كزني قيقان يسير جاي يسباب الناروميين كما هذا دايلي تغيظ مليح تريتو شوطنا ليستوار يعني الناس اللي دي تمسلاي غالينا دوك نطون ماشي ثاني حاجه غير ماذا نقول خسالو ثنين الانتيليجونس ارتيفيسيال الساعه انا في ايماجين على القبائل يقرن اما نسن غير فورماتيكيين الا ينقشش كيسقنا كمال اسفو على يخدم الحوايج يقرزن ماشي حسن تاع نطاس فهم يعني نفهم فهم لا نطاس يخدم الفكاين ثم قبايل ثم زرت وذاك إلا لي سيونتيفيك بدن غير غرس مليح بدن خدمن يخص ما إلا يخص النظام يخص إمغاريين اللي لاكتور لأن كيتسالون إمغاريين دروس غاس لان بكيت الناس قلنا لان ذي تاغن لان مازال تاغن كان سقسيتني النيف ايوا كي كتعاون لنا اميارو ما ثغوري ما تشطاش إقغارن سخرج تمام سامية Je vais d'abord revenir sur l'histoire des chiffres que vous avez donné, toi et Farid. Donc, je voulais juste vous dire, il y a toujours les chiffres de la police et les chiffres des syndicats. Selon la police, selon les syndicats. On mélange les Après, je suis vraiment contente d'être... Non, c'était juste pour mettre... Donc, صراحة قانت وسرسكين غرفة فارد يمكن نسمينو C'était l'affiche de cette rencontre et je suis venue parce que moi, Berkani et Farid, ça fait un peu plus de 20 ans que je les connais. Donc, que je les connais, on a fait partie de la même famille et on dit, on ne n'est pas militant, on le devient. Et vraiment, des choses qui viennent, qui à Torah militant, et puis dans تفسد 80 خاطر زقلينا المسلايد كان 91 95 mais je pense que ton militantisme il date de bien avant. Merci. كتر بعض المسلايد في 86
أسبقاس نتمانين كي سوريي قليتو ما هي ماني وذو غلط ذا سلمان قايس ولاش تاسي يقدر نسلا كان يعني يقدر لك كيزي مكان نظنين قايس نقلع كني دينا الداخل ليتو يا كاني وكنا نخدم كرا ولاش المال دي فيتور وسنيو يحسن لو كنتي ما نسدينا وين ما نصداين كاين يكون ماشي وشوشين كي قاقر سويت الناس اشا الا يون داك اللي وكنا نزمات ولا نتسند لما تيجي يخدم نخدم مع الناس انا انحرك نروح نزرع 4 نيك غارم جليس الحماديه سيدي زنتال ديال مسدوره لوكيث ساعه تقبيلي ثانيه نجعيث الناس ما الا كرا انزمر انا انحرك نند انا الناس نكون نقلق نوجد انا ساكنين ونعيد انا كسنديد مكان الا ذايم يحكوا ايني درام كينا نسهل ذاكنا الحماديه فند الحماديه سينا الزند ثمانه كينا حدادا الى لي سيني حدادا لي زيكول بريماري قصدنا داك لي زيكول سوفو عندنا علاش الميث كل سيتي مارش نروح الميث نساوي الغرافيل نقيت لا شو بيان سور لا بوليس ابري لا ساعه فهم سيد يتشفيق ثاني الحكيم يتوحد الى سعاده شدينا Non, dire qu'en 80, une Sedora, complètement d'accord. خاطر ودي الجبال كملها يمسدور ماشي يمسدور لي ينزرع. En 80, j'étais au deux pommes, la gbara. تمام خاطر هذا غوري نير دويني دوا شو المسلاي نكون يوكل النهار امي دبدا صحد ودك من الغلا ثقاله فغند جليزيكول جليسوام فهمت عندنا كم لسوام من يوم فرار عمران شكا روحنا اون فورس فهمت دي مداني نتمدين شاتي دي باتيمون نتمدين صافي فهمت كويس فهمت كم كي تبدا صح لا سير بينك سير فرع من الدولة اسمه صغير بيليت مسلس بيليت ودي خلارة ولاش تمسرس بيليت يا شوية الحالة يمدي سيجرى تصيح في يمي لا سيرمك اكسل انت فهمت دو غلغر ارتيرا خاطر منين يشغل مونتسالة ولا شي غادي يوضي بوس غدا زين صحاب لنا رحنا كيما راني صحاب لنا غدا زين يتبع لي تاكا غايوث ميليتونتيزم كاع باسكو يربط كرا نغ يشكل كرا ما تارو استخدموا في الميليتونتيزم باش تقارس انا كنت ميليتون نغ تارو كذا هادشي كان تيمونياج مساعدتك المحيا رحمه الله دونك سيتي لاتيلي ديكريتور انت وتيجبان يخلقوا اون ميثودولوجي دو ترافاي امتي قلاقه تخدم امتي قلاقه تخدم كتسمى تشاوينا كتخدم فلما قلاقه تخدم لا تراديكسيون يمكن ويجبان كينيا كيتفاهم لا تراديكسيون ولا شي تصطفي مادن ثاروميث سي الفيرب سمحي ما سي هذيك ان بو لون مي سي امبورطون ثاروميث ذاول سي لو فيرب قبيله تنسارع كاين هو اللي يسميها هو تسفع من خلال الحوايج يبقى كنخرج لا تراديكسيون وغير كذا يقدر مسلم العالم سي انتيريسون دو تاك كذا ولا هاك سكال كذا قال العالم جاهله كاع يمسلا كي يخدم كي تقبيليش تروميث تفهم
دونك كيف تسهل هكا تفهم مليح يتخمم تقبايلي في تالو الصفراس يبان ما دخلت تسوقيت انسى ناظنين يوني قلنا ضارمين ضبراني وتسدل سيسلايس سيد السيس سوا جلاس يعني يعرف ايوا كلا تدار دونك شي ما قال خاص يلقى لي شي ناس تفهموا هاد اسم سلايس قبايلي خاص يتقبل استروم الا يوني يخدم كتفهم هذا ما دي تاعو استروميت تفهم مس قبايلي مولود فرعون ما لقيتش مسيرفيس دو بور دافل ماني كتاع تاع ماني ثلاث لا يوث كانوا في كاليبر هذا الدينار نخدم كاكن الشغل باغ اكزومبل دور جاز كيما تسمى في لي كراك كاكيل كراك المثاره دور جاز من بلاطون نعرضيت افيدنا استقباليت نولي ثورة منظور نولي ما تزمر تقبيلي كي زمري مانيس نو زميري مانيس مو زميري مانيس نسرس كان نقلب كان هادي تنسوق قاعد يعني بيجمع هذا الغاشي خاطر ما قلت ثورة غنتسالو ما تصارو ذاك كي تقبيلي ثني خفيفنا كا ترقع اسي ذاك ما تصارو اسي الا قدارو تقبيلي تيقلا قد فهم الويا تقض يتسوى نقرص وزمر غير تخدم ذاك بلا كتب زمر تخدم طرق قبيليت قبيليت القايم شطوح ومن بعد الغاشيني قارن قبيليت النيم ادخل من السوري فروح عندنا دين انا غادي ام كيتماتشا هو ولا كي انا غادي تبقى دينا ديالو في تاكي دونك ما قال سرمي دا سينيستيون بونك دو دوني ونكونيا هذا وكذا بروبليم لا امبار ونسارع غنشتي نسارع نقص مليح فهمت يعني كنا تغرض قراك لي رومون قبيليت ماشي تقرا تزين فما مي اولني غادي نتفك الياس لا تفضل وين يوري نسطرو بيتنا تيقول لك تعرق السيرم امك دونك هذا فضل ماني تحفظ شطور مي ما قلت كما كان فينا البريمير كان لا طلعت فم بازيك الناس كاع ذا هو اللي كان غادي تزين غدا فضل على فان ولا شي شود دونك لا باز دو دوني دينا كان اون انيكدوت محيا غادي يرحم ربي مرات دينا حاجه هو بعد تروح هكا نقحاو دقيق الباري يعني مليح تقبيليه دقيق الباري راسينا إذا دارتي تيدي بوار داكي بغيتي يشباني اش كاع زوج انا الكولاج سوبرتيزي وزواج الجزائر اش كي برا خير كاعش فران نتا دارت هذيك شما كان القهوه اللي تقصر غادي تسخر الغاشي غادي تسمع سيسو تقصر راه سوفون تسمع سيس وما مثل الحاجه كذا تفيت انت تكيف شعراني هولنداز باكيني شفا كولور اورانج شعر هكا مي تعجب كرا راه كديس كرا موا ديال هذه ماركي شوف اللي كاعطني ماركي راه تيرا الجيب ثم ديت ما يوض الحانوت نينس لا ري دومبواز يسا حانوت بيسيري تاع يسا اشكال بلاستيك لا بوبيل بغا تيرا داخل مي كيفاش شعراني هذه يطفى باكيتنا تلقى روش كارني ميتينو بقرار لا باز دو دورين مسرا يتسكات تاع هادي شغل اي وي اوكي ومن بعد يفات هذه انت النظام اسمين بدا شغل النظام والغرا دونك لا كينو قشيش دا حبيبنا يطلع فربي وجعفر شيبان كي مونيمون قبيلي تاع كازيس نتا قبيل ماشي تكارير دونك نبدا دار ورس ديال تاع كنقول ديال سينا تاع ترما زور ما يريش ديال انت يزراني غادي تدو اش يبغى نقولي الكراتي كان كاع وفيغ ديال الكتاف ولودان ويتقرا حاله باش ما يقرا هو وفيغ غيماني دواني تا خرغاس ماشي ديال الحاجه ومن بعد نقولي نسوق لك دا جعفر لا سي بوركوا با هذا غير بويا ريوت القهوه غمتاقم قالنا الساكسوفون نخدم شطو هكا خاطر وخا دا جعفر يبغى عليه القهوه قالنا الساكسوفون ديالنا كيطرا مزيان ينادي لونه قشيش يسال القهوه تا يوغ القهوه معناها يسال مشوره ولاش يعني كنقول لازم نصبح امي برقون هذا نصبح كان الطاوله 4 5 يدين هكايا عشان ما ندير غاشا دواني الغاشا لانه توحيشنا رزمرنا داكشي من القهوه
غالو فدي ما ناضينا 5 10 15 خلا لا بريتاسيون من قلات اذا دي كان غير مؤخر دي تساعدين باسكو دي كوريو شو تسالو في تاعي من تذكروا يسفرانت يتنادي دي الغاشي نيالت ثمنات زقليسي غيوم يقارس خلا نتقباليني قلان تقباليتي قلان كل يوم كي تيسقداش فوالا الا يوم ساعات تقبالات شويه من الزيت والزيت على لانه قد ساعات البروبليم اللي نكونيا ونتسرر دونك دي مغارنيا دونك ما تيسيون تقباليت كاين ما قد تيسيون تقباليت وراح على السوق يسوق يعني تسوق المدن تقباليت دي جوج دي الزنز دي يفك زدفكان ويدني ونسارة اليونيفرسيتي ونسارة كتاتي كتابين عندها طافة بالسينونيم يعني كيهوان ستادير الحاجة القاعد تاكي تقصا مليح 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 فوالا وباقي بغا دينا تنكمل Samuel, c'est un témoignage poignant et il faudra un jour que tu viennes nous raconter tout ça aussi. On va prendre une dernière question. Alors, ça sera la clôture. Samir. الزول تلميذ الداخلي يعني استمرت يتسمح سا السلام عليكم الدوار تص امستيرا غاف ثديني كنت الضرب على الدغاثين كطربان باسكو ذوك الزروي ولا شطس نتسافر تص فيها فاني قدران كيمرنا كيف هذه ثالثني et notamment chez bon la modestie c'est très modeste, c'est l'incarnation de la modestie. Sinon, je sais très bien, حكيت في الحين دوكان أما فريد أما الدحميمي أما ويامنامون صغير شو تعبر. Bon, تاقيك شني ماذا يعني أن juste l'intelligence artificielle, traitement automatique des langues, etc. En fait, il faut savoir qu'en quoi au game de Kala, qu'en quoi il y a des travaux qui ont été faits, il y a des travaux qui sont en cours de réalisation. Je cite par exemple une thèse énorme on l'a fait sur Hamid Anouz, traitement automatique de langue, il a soutenu en 2019. C'est un travail énorme. laisse tomber. C'est pas. يقدروا حميد المسلاي في الساكنة خير. إلا ذا كيف يوم تكون ذا كيف يقول جو بونس يوسف سيرا مرمان تواتي كي ترافاي بتي بو ذا كيف شولاكي كي ترافاي أنا وسنا كيني بارابور certains articles كيف شولاكي. Ouais, dans les applications écologiques, c'est très important. Et on va par rapport. Par rapport à la standardisation, à l'aménagement linguistique, etc., tout ça, en fait, il y a un livre qui vient d'être apparu en fait, il s'appelle Diacronie berbère linguistique et historique et libique, du professeur Sam Chakar, Youal Dekwadri. C'est un pavé, il était publié le 24 avril il y a Youal Dekwi la situation de berbère, l'aménagement linguistique, etc., c'est vrai, c'est un livre académique de 300 pages. Et on va la traduction, l'adaptation, il y a des initiatives actuellement déjà, ça existe à Madinalco par exemple, des masters spécialisés, le texte linguistique et traduction. L'un des étudiants qui se forme au Choualagui, Gouzdon Tizi Ouzou, département de Tizi Ouzou, c'est pareil, ils ont lancé en 2018, ils ont lancé un master de traduction et d'électrologie, traduction des Francis, etc. Il y a plusieurs disciplines dans son sac. Tout ça, ce sont des avancées. Par contre, vous voyez, Farid,
نوتامون دعمارة اتسيتيرا الداخلي في مزياتاكي تبدا سوالا نيك يعني من الناس صغار سوفون دي طاس كونات ساكي ان اوتر دونجي اللي تمثل عليها فلاس باسكو دون كادر دو لا روبراسيون هاكي كيس كي سباس دون لو ديبارتمون امازيغ يقناني تموت سي اون فيريتابل كاتاستروف. Il faut imaginer par exemple un département de langue et culture amazigh Tizi Ouzou qui a accueilli en 2007 un des il était étudiant à l'époque 1200 étudiants à Saguenay. L'université Rigatin, ils ont accueilli uniquement 40 étudiants. C'est ça les véritables questions qu'il faut se poser. On parle de département Touvirets. C'était un véritable combat pour ouvrir un département de langue de Touvirets. Qu'est-ce qui se passe le département de Mazat de Touvirets? À la limite, il y a le président de l'Académie bergère. En fait, il y a des avancées, mais il y a beaucoup de répression par rapport à Managui et par rapport. Bon, là, je ne vais pas montrer cette affaire, mais il y a des avancées, il y a des avancées, mais il y a des avancées, voilà. Akli, tu veux dire quelque chose? Oui, parce qu'il a cité un truc là. Rapidement, le bouquin dont vous parlez là, le pavé dont vous parlez. Il va falloir à un moment donné que vous, je parle des universitaires, des chercheurs, des créateurs, des gens qui ont l'alternative, de mettre fin, une bonne fois pour toutes, à cette mise en scène qui n'a pas de sens. Il y a un herbe diacronie berbère, moi, je des fois, dans la semaine, je l'ai reçu des mains de chacun qui les a envoyés à quelqu'un. Et il faut avoir passé 40 ans, il faut avoir étudié pendant 40 ans pour comprendre ce qu'il y a là-dedans. C'est de la folie. C'est-à-dire des gens simples, comme, allez, je dirais comme vous et moi. في اللحن تطفى كثاف تصغرى افهم هذا شي قلنا داخل لا يقول فهم غلازم هذا السقسير مثل ثلاث تمثيلنا سي ديستيني aux universitaires aux chercheurs je finis mais qu'est-ce que vous nous apportez nous néophytes limite analphabètes, qu'est-ce que vous nous apportez les bandes universitaires là? Le souci à Mali, Non, Samir, le café littéraire, on va le clôturer par une petite lecture. Donc, ça تكتب لنا السنين ما خاطر. Donc, et une dédicace aussi. Parce que ولا شي كتب. غرض un petit paragraphe. قيم هكذا قيم طايح. وانا اخذ كتاب نروح. نو تصرف هذا السن. واش نروح. شوف راه يدرس سمير. غرض un petit paragraphe pour clôturer le café littéraire. سمير أبرات من السالم أبرات من السالم سمير أبرات من السالم vas-y أكل شوال وين يتزيدن أسيد رينيف وين يدثدم إما تفهم إقيمة كان نبدل بريد نروح النادي مكان درس داري في قرينا عمي قصاري في كتسنظن دوين التخن ذكواليس يوكي غيسرح أنفاس بخلص وليبغالا نمطار يما يقرانا شحال دا نخضر سكتبورت ثوغال تفكتايت تقبل ثو يون وجال تيزيام جدي ماشا تشرف فلاس هذي يقبل أي قدر ولدي قرا نفوسي صورة يوث الدا سعيد أرقزني ما داني الهام يتحذري أمزون دميس دار حوي يتعسى السير في الدم سوامان سويس الزبني من دا ديال ذن تمزيني باون باب السير ماشي سيدري مني تتخلص يتعمي شي كان كاس كراني عقاين نيردن دروس كويا نظر
تسمكتا تينو نتاع الدائرة سين غف المذيا ذكواين إدي الزاد إميرني كان يقبل الطراد من مدار ويسين ثالث تعار نزه دا السعيد استخرم تيتك خديم نفرض تيكو خامنين يغزران قران أشكون زميرا نخلص الكرا 4 دوري وايور كسواحتنا نولي غير ذرار أن دا الحيف د الميزيريا قلب النوكار أخام دا السعيد إزقاد تقاشوش نوذرار نجرجر ذك يوث نتادر في سميس فيزيا ذينيك تيدير ميس أشو نتنزدوخ أشو نتودرت ورثو في دا شي لنزيكس نارنا يزد نكوني تاعكمت أسمي الدينار كي جالس وين يقدمن مالا ديالو دفل هذه دراو كي دورار يحبسا ديك خامن ولاش تفغى الله زدو سميد أرسي أغيسكارو رف نعيا نقيم نتراجو لاش راه ديوان تكشوت يقركمن غفو كانون ألا ما يويا غيضس لا دغات الشوت تشور كان لمن سوا كان يغسل هايما ولاش نسالات كتلقين توتي نتراجو غادي فتي ودفل نتشي كان فوز غوبنيد نجمع لك خوفان نتا لا دغا ماشي داين يتطفن لما فوق تقرست مراد في جوتي جنوث اد نفغ مجراب اين نوفا ديك القاعة نلقب انكسي سلاز ضابلوض ذي مغين لان كراني مسدولار كوكن اثني سنزاف لاز تسنولا ذي مغان ورنلهي يسعى السن دغا تماثن يماث زضابلوض سورني إذا غدا عرك كيحبال وغرون غسر زاك الجميع نستيت تريا في نارا سوا اشتغل تثروات ثوا غير تم قرانت ضد تم تيفيس إجي غرين في الله ذيك ثالث نيو يساقدوك ثمورت ولا شوين ناغثين إكزقل ذا مغار ذي المزيدة قشيش تمطوط درقاز أعيان مدن سكسيوض غاف مقبرت فنظلت ذفير ثايوث ميرسي تنمير أروح عندك اليوم عميد وسير على غينيا ثورة عتسني ذاك تاع غينيا بلاصة على ديديكاس ميرسي à vous toutes à vous tous.